دوے ال سو اخ جہاد پیغمبر سب کو بوس تمستی ایک بچس تمون دو او تو چھوس پنن شورن اس پر تمون نزدیک کن بوس کرنا بیا چھ 10 شور مشن زہ تمون مس گنس دت بوٹ کن ین بوس کرنا چھن نبی صلی اللہ علیہ وسلم فرموس اللہ تعالی چھ چانی دل مس رحمت نم چھین اس کیا کرن باوجود یہ کہ تم اس پیغمبر تم اس اہل عیال اس دیون ٹائم اور تم اس پنن بچن سی دیون ٹائم تم اس باقی مطلب یم زن گھرک بس تمن سی دیون ٹائم صحابن سی دیون ٹائم آج بڑ اس ام چیز معاملہ درپیش کہ انسان چھ دیون پنس اہل عیال اس سی ٹائم وچ از کا چھ تھاد پایوک افسر چھ نیبر گھر واجن شیام شخص خاندار تمس سو یسان وچن امس خاندار سندس روپ روپس مز کن نیبر اس نیبر آس تاس روپس مز یہ گھر یہ چلا سی کون ون ات یا اتھے پہ بچ نیچو امس یہ یسان وچن امس مل سندس روپس مز کن یہ امس وچن ہوتھ روپس مز ہک امس کن سات شان پہ کھچت توے یل سو اخ جہاد پیغمبر صاحب کور بوس تمس تھی ایک بچس تمون دو او ہو تو چھوس پنن شورن اس پر دمون نزدیک کن بوس کرنا بیا چھ 10 شور مشن زہ تمون مس گنس دت مت بوٹ کن ین بوس کرنا چھن نبی صلی اللہ علیہ وسلم فرموس اللہ تعالی چھ چانی دل مس رحمت نم چھین اس بیا کرات اللہ تعالی چھ دل مس نم رحمت اخ انسان روز سد بروز گھر کے سو داروگا بنت یس بہ نیبر آس کم چھ ہے باقی چیز ہور روب دار سارن وچت اتہ اس بوئے سو چھ امس وچھن کتھ صورتس من بوئے سند صورتس من اور بوئے چھ بوئے سی شاسا ہمدردی متوقع محبت متوقع اچھ امس بیری سو چھ امس وچھن بوئے سند صورتس من اچھ امس موج بزرگ سو چھ امس وچھن لاک پوٹ بچی ام دیو سو چھ وچھن وی تامی نازدے اچھ مول تمی شو باسا یہ گونو وی بور سو چھ دمہ گوبرا اور مت نیر تو اور مواتی کا نقصان کچھ آسان آسمان نیون فیرت ہمیں چھ بیچارس روزن ونی اندر کن امس ہمدردی کیاز امس چھ باسا بالکل لک گو یہ چھ امس یسن وچھن کات مز اہ نظری مز رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس یہ چیز ہیکر اصل پٹ مینٹین تھائی یمس نشن گسن اس تمس سیت اس تمی حساب ٹائم دیو عائشہ صدیقہ سیت حفصہ سیت ماریہ سیت جواریہ سیت امن سیت گو سودا سیت امن سیت گو زینب سیت امن رضی اللہ عنہن اجمعین امن سیت گو اہد حساب ٹائم ابو بکر صدیق فاروق اعظم سعد بن ابی وقاص ابو عبیدہ ابن جراح امن سیت یا انس بن مالک ابو حریرہ رضی اللہ عنہم اجمعین امن سیت گو ام حساب ٹائم نبرم کا وفد یہ تمن سیت گو تم حساب اتھے پہ خطبہ آس تم ساتن گو تم حساب میدان آس کن جائے مرکوک تم گو تم حساب لہذا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر جائے مقام و محل مطابق پیش یہ